لكن درجة سلكتي بعد سرشين شيء حاقين تردلي ده أفرنينو كم ذا باتين أفر رأي رأي سارم باتين هل كان نقص عيدي داود كليا نحن لبنا ديرتي سمعي نقرا هذا أنا عيدي ذا برور بدني ما شرته عيدي ذا على على بدني ما شرته ما أنت أنا تمرتي نو حي نقطة إنا شقر كده قتان عيري جابوا دقنتين أو بسم سيدي قفرين هاي حاسس إني مهير كده قاعدين نتراهن هلا قبصها ورحت رج رج بقى صهر ريا لكن وضد قرانا يا إن دولكم كلين عيري جابوا دوي لا ظهرتي عرت هذا سكول وقدرتا جناحسي كلهين تولين كودو بقار دقينهين وادل دولك دقين يوتين كيني سادة كلا دولك قويان ما كولات هاي إني سادة دو كلا دقال مالاي عن اسكا قليان ما اسكا قليان وادل وحبرتاي وادل وحبلو يرير وادل يقوح يريا وادل هالك الدن واركان غلا واحد كهذا شا عالان كاي ركر كران برادر نبادة كدع دي عيري قابو دولة دي بكا ميتلين حتى تيسياد بران كترن ركحني يلا حني يهو دكو تشتوقاتو دلان كو دكرسانيا عالان كنا نوال بهالكو عالان كو كاكر كرم بيدن تو دكرد حركين ويشوغيان هدي دونان كيليين بكتاغيين انا قا كرتدالي او نيكو وحرابا او اوغل انا قمان نحن عيد بان قميساني دي الهي با وح قميستو وحاسوقا وحلايا امنا آدم بان نحن سحر وضا امنا آدم كلانا نو كو قفي مينا كبرنا ولتاق مينا سيدي نانا نغا بفور يافترنا لغا كيني ماي ولا الامينة تا سمعت قران أنا وحنو تاجن هي بودا ما نكانو كتشبني بيرك كوكسون نكي بورت لنا نقلب حي يجون أساس كلي ليهن أنا جوا ده درس كيا وضد ولا على ضيا أنا جوان البحنا وحنو برا الدين تي وانو برا ناس بيرك فاشش كين تلقات تدك كل اللي انتي ولا قلت هذا النفط نفط شو ولا ود ليا نول بالنفط السويل عشان يا ما قرأت هاي واحد ربطها نيدي مسور تجلسه طلب هذا كله شرح إني ماذا عدو إني ماذا كقدرين إيه مكان وحن أركيا هذا اللي سو جرجريها een garaad agmiye had meeshii la degnaayeen bay dumar xijaabo waaweyn gashay saas 10 rusheeyeen walaalaynu nahay saaqbayn nahay dumar har jacli waxbay sa rusheeyeen talam saad yooniski wax ku rusheeyeen warbal saaliyaan la idin saxrinan la idin taagine garxajiskaba wax ka nool idin ka layda arko go'aan adagoon umada ka daba yuusine halkan waxan fariin u gadiraya caare caare jirf weyno adeero adeerkay waa tan kelmadda ku dhahay maan jeclayn laakiin sheemayu ba kulay markii ku eriyeenaysay dawladda Soomaaliland si dhagagacaynaysay dhagagacaynaysay ordaysay ragadu gashay ragad maanta u sahan jabisay haye samad garane anaga maatidayada iyo dadkayaga dab hanaga gelinin samad garan boqol iyo konton furmood ba furan meeshan waa isku meel malcusan yahay adeer kidinka aan wax uga baahnay anaga nagama soo xuri kartid adeera waxba nooguma filid hubkii garxajis ninka dhiibay iibiyay baa tahay tukri guriga tukriga guri ayaa la ku bedeshaa tahay lacagta reerku ku tiriya tacbeele samad garan ninkii dib dawladda uga iibiyay tahay lacag lagu siiyana ma jirto imankana afxumad aadan ka joogno iskuna xishood nin weyn baa tahay yaan lagu hagin inamada yar meelaha iskaga hanjabaya taladan kama goodo rag waaweyn bay ka goodaa mas-uuliyiina raggaas waxay ku taliyaan waan la qaadanayna waliba wanaag baan kaga jawaabayna waxaan u leenay walaalayaal nabad nin walba waa u dan intii nabad jirtay nin walba laba leegi hadii nala qaadan waayo taa haddu rag sixiniya tabta maxay iga xumaan jiraan taagan anagu laandheer garxaj tabaan nahay ilaahay mooy bilaadir nima baahnin marka waxaan leenay dadka kabaha qadhi ku ureen sharabaadadu ku ureen een meedkooda iyo saraakiishooda aas qaran loo sameeynin ee la iska aaso een xisaabtamin ee calaamad lagu dhigto bal dadna oo ashuur bixiye 27 sano aha nin calaamad lagu dhigto nin calaamadsadeeba aniga maanta reerkayga rabo waxa igu leh waxa la soo weeraray laas aanood no afkaaga lagu ma soo weeraray aday shaambada kugu taala aday cilwadba ku eegarta shaambad lagu ugu dhuftay iyad marka la hadlaysa annagu aqligan baan leena walaa very smart baan nahay reerkayagu waan ka midaysanay shaqeeyo shaqalku minihiin dadkaas daris baan nahay marka dadka la calaamadaysta calaamada ayga lagu dhigtay leeri gala yaa ku daata dabka shaqadiina qabsada walaalo maba xisaabtamayaan barraq raq dadkooba dadka calaamad lagu dhigtay ilaa qof aniga oo kala oon qaran wada yagleelana iyo amrina calaamad iyo igu samaysanin akhas caleeg wallahi billahi talaa waan ka baxaynaa adeer سهره كوسو سهره سياده سهره كوسو انا سيورتا سالي ويدي عيدا في قرنك سومالان 100 مليون 100 كن واي هي عيدا في سومالان ما حورت على 100 كوبا سياشه بل انت هيجه جواب انت انا هذا الكبحين
لو حتى إذا كبه قانون ستاو وهبر تاني أنا غير هو بقول لكم إذا كشمال اللي يعني وإذا حب لي إذا كشمال اللي عم بوم وهبر تعالى سؤال شبري سؤال ولا على إن السهرة يرس ولا على أنا جو وما شو بدت كل علامة صدي مركب ودقر عليها انكرت إذا على علامة شيء سوى هبر تعالى الصاعة ماشي واحد كذا عي وحبا كذا عي ماتا يا متفعية كذا عي ماشي يا وحوري تا وحوري إيه نكاسي إيه إيه رأي إنت ماشي كنا نكون قرعينا ولي بقر حجسو كسر الديار قرينا فرعس أنا قرأت فيني كون في هالسنين إيه فيني كهرت وحبها فرعس إني فيني كاس قرأته أنا بحري شو جناب هالكلام ماشي بحري شو جناب بس أول تسمى شو جناب جستس ما كتاتها طبعا قررت معها وركا وحويا أنا روح أقرأ لها هاي ضد كان أنا ضد مخلص بيت كنا قرأ قرأ لو بيت كقرأ دينا قرأ لو بيت كقرأ دينا سعيدا بينو لهاي بخرادي لو بيزيدي وركبو بحس سواشي بيدي فكتاي جزوكا ولا فكتاي لما بابا ليك يا أبوي بعدي كنا كريتشي فيو أصبر عليك شرعي بقى تقدر كم بقى فعليا بقى عليك بحسنا يا أبو وأكل الله لك ما بحسنا يا رب طالع لك بحسنا يا مركا الحقيقة تم ضد كي وما تيني قال كود وفهمين إن أبوي أنا أدي مارك هذا أنا يا بيجاكو محتي ما أرمز ولا الدادي دادي بحطه ترى سعودي نكاس نيجا غلب إحنا وياني سعودي الدولة على وعادي مركب حوي هطة ما تعب ما شاء الله ولا سعودي نيجا مجاكي سعودي هرت اللي كسر هذا قف مركب سوق ولا وعادي سعودي حركة ما شاء الله ترى هاي اللي كسر هذا سهل قف كيلر تمد هجرة مركب سوق تمد هجرة جالس منه أي أي أنا درمك كل جسنا يا أي أنا قررت وح كسر جسنا مياه لكن ده كسر السومي إن دون إني وح فهمان إياه الصمر ولا هو إما كان سعيد ها دن بارك الله إما كان سعيد نيكا سعيد نيكا ميجاد محمد بارك الله بارك الله بس سدخ ساو سعيد وطا كقول إنه بارك ميجادو إن هذا مايا مود كيان على مد سومارك لبذا نلعبه أنا جاي مكانك بس بسوق فيها استن ناقل عقل وقصي ماشى أو قطش تمشى العقل وقصي ورا نيجي عدنا العقل وقصي سو أنا وح النفط هذا وحور النفط هذا وح وحور يا غير كيغا وحويين أنا وح بتبادني يا وكي أو ودي مرة بوتاك أو وكي أو ودي لي هاين أما أو ودي قلت جين إنه ما تاني جاي نكلي قدو بحي هذا يعني ده يقو هو ما عمله يا أما يقدو هنشبو سواد قرأت ما روح كان أدر أو ودي باله إلى هي بس يي أنا كنا ما تروح عليه فريا أنت نفي قشتو إن روح كأو ودي إلى شدو وقرأ إسا مركا وحويان ما تدك كيف ما تدك كي توري وح بدهم بلفه سيي نكا وش بس
إنك استوى عري ونقولش يعني حل دمانة سوماليات أو فرماشو ناقص وصيو إن أنا فرماشو طلع لي مسيو ناقي ينسك حوك ستانا هاي ما قرأت تطور صغيرا دمانة ضغضو إن لكن نيكاسي ماتا سيرتي